ആലി കേഡസ് ചോധാർ കേ തീരി ഇസ്തംബോളി കേ മക്കി നഗരബതാർ കേ ചിൽക്കനി കീമതി കേ മഹരി ശമർക്കനി ഷാർ കേ റമീനി റീമതി കേ കാബിൽ കേ കന്ധാർ കേ ദൂലി കേ ദഖൻ കേ ഗുണി മഥെ ഗിർനാർ കേ ജന്തി ജസൽ നീരത മാ ബോതാ നീരപകാർ കേ ഭജ്യ ഭജായോ കേ ഭട്ടമഥി ധാർ കേ അതി അമര കോട്ടതെ വസായ വൽഹാർ സാമി സദാമി കരി മഥെ സന്ത സുകാർ ദോസ് മഥാ ദിൽദാർ ആലം സബാരാത് കരി कॉन्फ्रेंस पारा सुगर संगत नसीराबाद से तारीख है 8/4/88 को मैं हो रहा है दिन जैसे भारत है सिंह सुगर संगत जो सदर मोहतरम उस्ताद मोहम्मद मलिक को दासी कर रहे हैं खास मेहमान सिंह यादव जो महान लेखक डॉक्टर नदीबख्श बलोच जना है अवानी सुगर लुकमान खोखरा है सुधर सुधर सिंधी बोली जो न खजाने की अनादी कहते हैं तो जो को खजानो असान जे मार बाग कमी में भरा का किरोई रही वो सामेरा को बिना छामेरा था कबा सामेरा को बिना فقير امام دين بايو عالم جو دھنی قادر پنجی قدرت سی قائم آہ قدیم والی واحد وحدہ رازق رب رحیم سو سارا ہاں سچو دھنی چئی حمد حکیم کرے پان کریم جوڑو جوڑ جہان جو پیارا ساتھیو جی لطیف جی بولی اج اوہاں جے شہر نصیر آباد میں سگھڑ سنگت نصیر آباد پارا کل سن سگھڑ سنگت کل سن سگھڑ کانفرنس ملائی پئی ونجے ہن کانفرنس جی صدارت سگھڑ سنگت سن جو صدر ریڈیو ٹی وی جو مشہور سگھڑ استاد مومن ملک عباسی کندو ان خاص مہمان لیکھک سندھ کی تاریخ جو لکھندڑ دانشور مفکر ڈاکٹر نبی بخش بلوچ جو ہوں اعزازی مہمان جناب کریم بخش شیخ صاحب چیئرمین ٹاؤن کمیٹی جو ہوں دوستو جے کے بھی مہمان جن سے آئے سب کندس جی وہ اسٹیج تے اچن کہ انہوں جو بھرپور نمونے سے تاڑی ہو جائے داد دیندا تہانی آؤں پروگرام کی شروعات
سندھ سبھر کانفرنس جی صدارت کرنے لا ہے آؤں سندھ سگڑ سنگت سندھ جے صدر ریڈیو ٹی وی جے مشہور سگڑ استاد محمد ملوک عباسی کے گزارش کندس تو اچھی صدارت جی کرسی تے وے استاد محمد ملوک عباسی ہانیا عظیم دانشور عظیم مفکر عظیم راہے کے گزارش کر دس جن اساں کے پرائمری جڑے کتاب لکھی اساں نیں بارن کے علم دنیا جن اساں کے سندھ جی تاریخ دینی جن اساں کے سندھی فن کا واقف کیو جن سندھی ادب کے جھر جھنگ پہنچایو ان عظیم دانشور کے آؤں جن وقت سبھا ان وقت حال میں بھرپور نمونے سے تاڑی اچن تاؤں گزارش کندس ان کانفرنس کے مہمان خاص کے اساں جو مفکر جناب ڈاکٹر نبی بخش خان بلوچ صاحب اعزازی مہمان جلا ہے آؤں پانچ دوست پانچ ساتھی غریبن کی ہردوکی چیئرمین ٹاؤن کمیٹی نصیر آباد جناب کریم بخش شیخ صاحب کے گزارش کندس تہوں اچھی اعزازی مہمان جی کرسی ہے جناب کریم بخش شیخ صاحب سگڑ کے گزارش کر جی سگڑ پانچ فن میں محنت کرے سٹھو مقام حاصل کیو ضلعے خیرپور جو جناب عبدالرحمان میسر صاحب تو اچھی اعزازی کرسی تے بہے جناب عبدالرحمان میسر صاحب سندھ سگڑ یا سگڑ کانفرنس سگڑ سنگت نصیر آباد پر ملائی پی وے ہاں ہاں کانفرنس کے میزبان سگڑ سنگت نصیر آباد کے صدر اواں کے جاتل سنیاتل سگڑ کے عرض کندس تو وہ مہمان کے اجرک بیج پارائے استاد محمد لکمان کوکر صاحب استاد محمد لکمان صدارت جو بیج استاد محمد ملوک عباسی کے لگائے رہا ہے ہاں مہمان خاص جو بیج اساں کے داہے اساں کے مفکر جناب ڈاکٹر ملی بخش
کان بلوچ کے مہمان خاص جو بیج لگائے رہا ہے ہانی استاد لقمان اعزازی مہمان کے لائے چیئرمین کام کمیٹی جناب کریم بخش شیخ صاحب کے اعزازی مہمان جو بیج لگائے رہا ہے استاد لقمان اعزازی مہمان جو بیج عبدالرحمان میسر صاحب کے لگائے رہا ہے ان کا پورا گزارش کندس استاد لقمان کوکر کے تہو مہمان کے اجرت پر آئے اگر تاڑیوں وکنجو صاحب نہ کجے کوڑے ہیں کایاں ہوں ان کی لکھن لکھ ہزار جی سب کہیں جی اسی تم جا پار کیڑا چاہی کیڑا چواں ہاں مومن مٹھل جھٹیالے گزارش کندس تہوں تلاوت کلام پاک کرے مومن مٹھل جھٹیال أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ صدق الله العظيم سدائے تی سب کا بکھ نہ باسے کا جہی تہی ذات جی جنبش نہ ہے جا موسی علیہ سا جا جی مٹھو نہ کرے ہانے آؤ غزل پیش کرن لائے محمد عیسیٰ نوناری این کے ساتھن کے گزارش تو کریاں تو اچی غزل پیش کرن محمد عیسیٰ نوناری این سنگت لنگے جا نہ آئے سجنا مس مس محبت مہربانی آئے سال لنگے جا نہ آئے سجنا مس مس محبت مہربانی آؤ لکھ چھوڑا رب جا بھایا ماں اج اوچت تھی احسانی آ کے سال لنگے جانا آئے سجنا مس مس محبتی مہربانی آ کے سال لنگے جانا نہ آئے سجنا
مس مس تھی مہربانی او روتے روتے نہاری تا ہوئی سے کدا سہڑائی تو مجھے سار لہڑا روتے روتے آما نہاری تا ہوئی سے کدا سہڑائی تو مجھے سار لہڑا پنج باندھڑی تے بدا قرب کئی پنج باندھڑے تے بدا قرب کئی پنج باندھڑے تے بدا قرب کئی پسائے پاک پنھل پیشانی آ کے سال لنگھے جانا آئے سجنا مس مس تھی محبا مہربانی او لکھ تھوڑا ربا جا بھایا ماں اج اوچتے تھی احسانی او لکھ تھوڑا ربا جا بھایا اج مس مس تھی محبا مہربانی او سبا تو جو سجن دل برباد ہوئی نکی گھر پہ بڑے نکی تر پہ بڑے تو جو سجن دل برباد ہوئی نکو گھر پہ بڑے نکی تر پہ بڑے اچن تجھے جا ساتھی سب کچھ جو اچن تجھے ساتھی سب کچھ ویو اچن تجھے جے ساتھی سب کچھ ویو تھی دور پری پریشانی آ کے سال لنگھے ویا نہ آئے سجنا کے سال لنگھے جانا آئے سجنا مس مس محبتی مہربانی وہ لکھ تھوڑا تو ہے جا بھایا ماں اج اوچت تھی احسانی خدا حسن ہزار نہ مچ میں کیا تجھی مرک مثل ماں ہے لکا حسن ہزار مچ میں کیا تجھی مرک مثل ماں ہے لکا لہی شمس اچے بھلی چھوہ چھندے لہی شمس اچے بھلی چھوہ چھندے لہی شمس اچے بھلی چھوہ چھندے نکی سہنا تجھو تو سانی آکے سال لنگھے ویا نہ آئے سجنا کے سال لنگھے جانا آئے سجنا مس محبتی مہربانی او لکھ تھوڑا ربا جا بھایا ماں اج اوچت تھی احسانی آ کے سال لنگھے گا نہ آئے سجنا مس محبتی مہربانی بھائی دی بھلا رو بھائی ماں ہن میں او مٹھا تجھی آمد وا بھائی دی بھلا رو بھائی ماں ہن میں مٹھڑا تجھی آمد یا لکھ دیاں برابر نہ ہن جہڑا لکھ دیہ برابر نا ہن جہڑا لکھ دیہ برابر نا ہن جہڑا جمع جلو پسایا تو جانی آ کے سال لنگھے جانا آئے سجنا کے سال لنگھے جانا آئے سجنا مس محبت مہربانی او لکھ تھوڑا ربا جا بھایا ماں او لکھ تھوڑا ربا جا بھایا ماں اج اوچت تھی